رفیق، او رفیق، چے کنگا تو؟ ہوش نہ کنگا چے؟ مجید جان، من ون ایکس بیٹ ءَ آئی پی ایل ءَ پسندیدہ ٹیم ءِ سرا بیٹ جنگے منی برات۔ اے چون؟ اے اپلیکیشن باز وشے و باز تیزے۔ دگہ ہبرا بیل مجید جان، اے ویب سائٹ ءِ توکا آئی فون 14 پرو میکس موبائل بھی ترا ملے۔ یار رفیق، منا بھی آئی فون 14 پرو میکس لوٹی، گڑا منا چوں رسی؟ باز آسان ہے مجید جان، منی داتگیں لنک ءِ توکا برو، کلک بکن و آ کم پیسہ جمع بکن، پدا قرعہ اندازی ءِ توکا ترا موبائل و بازیں انعامات ہم رسی۔ گڑا ما انی رواں وتی آئی فون ءِ کٹگا۔ گلیں چاروکاں، منی پرومو کوڈ استال ءَ بیال مکنے، انی بروئے بیلنس ما بکنتاں اور بونس حاصل بکنے۔ ہمینچو زیادہ شما بیٹ جنتاں، ہمینچو زیادہ شما انعامات کٹتاں۔ گلیں چاروکاں، من شمے کمنٹسانی وداریگاں، المی ءَ مارا کمنٹ بکنتاں، اللہ ءِ میار اتاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ابا۔ اما ابا، شکر، آرت، روگن، چاپتی دان درو ما آرتگاں۔ اے مئے راشن۔ رفیق جان، ترا لک شاباشی منچو۔ تو مئے واسطہ وتا بزگ کتگ و اے کتا۔ راشن، منی دوائی، تی گوارے کرچا، چکے کرچا، یک جندے تو چی چی نہ کنگائے۔ جنین تو وت ہبر بکن۔ رفیق جان، من گوشاں تو سور و سانگ بکن، من تئی واسطہ جنکے چارتا۔ انا ما، ابا من نی سیر نہ کناں۔ رؤپا ءَ سیر کتا، وتی مات پتا نہ سنبھالگے۔ تاکہ من زندگاں، من شمے خدمت ءَ کناں، من شمارا سنبھالاں۔ منا خبرے منی جنک ءَ منی مہر محبت کم با شمے گنا۔ اور من نہ لوٹاں منی مہر محبت کم بہ با۔ شما منی واسطہ باز کچھ کتا۔ وائے لالا، ترا درستانی گم پکر ہستی، وتی ہچ خیال نہیں۔ ہاں، 3 سال، 2.5 سال بگے منی مردا منا یلس داتا۔ منی کارچ دشت درو منا تو دے گئے۔ اما ابا صحیح گوشگیاں، وتی زندگی بہ سوچ، تو سیرے بکا۔ انا منی گوار، ابا، اما، منی ڈاکٹر گنا ہبر کتا، مریم ما برا چمانی ٹیسٹ کنائینا، ڈاکٹر گوشتی چم صحیح با۔ اور انشاءاللہ اما حدا مریم گندی، مریم چم صحیح با، منی برن نی۔ چہ کہ 12 بجے ڈاکٹر نندی، بس دعا تی گوں کریں۔ برو منچو، اللہ ءِ میارے، برو۔ اللہ تی کاراں شر کنات۔ جنین، اللہ وتی کیسی والا ہدایت بداں۔ اے گرم و جلا لین برگ ٹیم بے۔ وے لالا، چی گو ڈاکٹر؟ منی گوار، ڈاکٹر گو مریم چم صحیح با، آپریشن کرا چم صحیح با، بلے 2 لکھ روپیہ خرچہ ہے۔ 2 لکھ؟ 2 لکھ؟ لالا، 2 لکھ تو کجا چی کارے؟ منی گوار، تو مگر وتا پریشان مکا۔ تی براس ہستے نا۔ ما تی گنا زبان کتا۔ تی چکے چم صحیح با۔ ما کارا 2 لکھ روپیہ۔ شی آپریشن بی، شی چم صحیح با تی چکے۔ تو وتا پریشان مکا۔ تو مگرو۔ تی برات انگا سلامت ہے۔ تو کمو بھی ٹینشن مزیر۔ رفیق جان، اللہ ترا کسی محتاج مکنات منچو۔ من نزاناں منی مالک من چی شری کتا کہ من چوشیں شریں چکے تو منی نصیبا کتا۔ چوشیں چک مزارا کسی نصیبا نبی۔ رفیق جان، تو دنیا ہستے تو سبز آباد باتے منچو۔ تو سبز آباد باتے۔ راست گوشی تے تئی پت رفیق جان۔ اللہ تئی وڑیں اولاد ہر کسا بدنتے۔ نند۔ اما ابا، ما کاری روگے، ما کایا۔ برو منی چک، اللہ ءِ باہوٹے، اللہ ءِ پشت پناہ، یا رب منی چکا وت تو سنبھال۔ ہاں، ہیلو۔ ہاں، صدام۔ کایا ما شپے ٹائم یار۔ انی یار، کم روگو کارا نا۔ صحیح گڑا ما کائیں۔ یک منٹ، یک منٹ۔ ارے رفیق، تو سیر نہ کنے چے؟ ارے تو وتی عمرا بچار، انگا تک تو سیر نہ کتا۔ ڈگر۔ ہاں سلمان، تو چے گوشگے تے رفیق کو؟ ارے رفیق ءِ کارا بچار، انگا تک سیر نہ کتا۔ ارے ایشیا نعمان ءِ سیر بیتا، غفور ءِ سیر بیتا، رحیم ءِ سیر بیتا، ایشی انگا تک سیر نہ کتا۔ کسی گوشگا چے پیسرا، پیسرا بسوچے تو صحیح کہ ما چیزے کسی گوشگا کسی دل دکھ بی۔ تو چے زانے رفیق ءِ بارے؟ ترا خبر ہے رفیق ءِ بارے چی ہے؟ رفیق چون لگے؟ چے پہ ما یہ زندگی گوزگے؟ آ پیرے وتی مات پت یا کسانے گوار، آئی لاپا چون کشگا یا چون سنبھالگا؟ شمارا چی خبر ہے؟ تو استے پت کمائی یار، ای وہ پتا ترا سیر داتا۔ ترا تھوڑی احساس بی کسی ہے یار کہ کمائی چون بی؟ آ یکی بزگ، باڑا والا لوگ، راشن، بیماری سیماری، آ چون خرچہ کنگا شمارا خبر ہے؟ آئی زندگی روز چون گوزگا، شپ چون گوزگا، شمارا احساس نہیں، نہ ہی کدی کسی احساس بی۔ شما کلی رفیق ءِ کندگا گندگا تاں۔ آئی توکے گماں بچارتا یار۔ آ توکا چچو پرشتا، آ چچو گمیگی۔ شما کلی کندگا چارگا تاں بس۔ شمارا کدی رفیق ءِ احساس نبی۔ سلمان جان، مارا بچا، ما صوبہ رہے کارا، شپا کارا چے کائیں۔ ما یک روچے کارا مروئے نا، ما بزگے یار۔ مئے لاپا نان مان نبی۔ شمارا چے خبرے؟ ترا چے خبرے؟ آخر تو منا بگو تو صحیح۔ ترا اے خبرے کلو آرتے قیمت چکرے؟ یک کلو آرتا چانک چکا در کے؟ خبر نہیں ترا۔ کلی بس تو بزگی رفیقا بگوش۔ باندا دگرے کے تو آئیا بگوش۔ ہمدا اوشت چوکے سرا۔ تو کلی وانک بدے مردمان۔ مردمان دلے دردانا چست بکن تو۔ مکان اے پیم۔ یار ڈی ایم بھائی معذرت یار، منا چی غلطی بیت، ما معذرت لوٹا رفیقا چی۔ معافی لوٹ، ضرور رفیق ءِ کرا معافی لوٹ۔ دلے پروشگ گناہ ہے سلمان جان۔ اماں، ماشا لالا کہتے ما لالا گنا ہبر کنا، ما روا کار کنا اماں۔ تئی لالا نہ منی منی چک۔ اماں چیا نہ منی؟ ہاں، سجی ذمہ داری آئی ءِ سر ءَ۔ ہاں، منی مرد ءَ یلس داتا، جب سے ما ادا اتکگاں، منی ورگ، منی گود، سجی خرچے منی چست کنتے۔ ہاں، شمے الگ خرچے چست کنتے، اماں، ابا۔ من زاناں منی چک، بلے تئی برات۔ آئی تئی برات پیداک ایں۔ منی گوات تو جوڑ وشے؟ لالا، اللہ ترا عمر جانی بدہ، منی ترا یاد کنگا ات، امے جست کن۔ خیر ہے؟ لالا، ما رواں کار کناں۔ تو روے کار کنے؟ منی گوات صد رندا ما ترا گوشتا کہ تو کار مکا، تو نند ور، ترا چیئے کمی ہے؟ تی برات سلامت ہے، ترا گریدا تو گد بگو، چپل بگوش، تو ہر خواہش بگو ما پورا کراں۔ کار چی ضرورت ہے ترا؟ لالا، منی دل ترکی، اے سجی لوگ ءِ ذمہ داری تئی سر ءَ۔ ہاں، ترا وتی ہچ احساس نہیں، ترا منی فکر ہے، اماں ءِ فکر ہے، ابا ءِ فکر ہے، اے ننک ءِ فکر ہے، تو وتی ہچ گم فکر نہ کنے۔ ہاں، کارے کنگ ءَ بھی نہیں، روزینہ بھی کارے، مرو کار کنا۔ منی گوار روزینہ، جمیلہ، شکیلہ گنا منا واسطہ نے، منی گوار توے، تو چیا کار کنے؟ اماں، باجی ءَ سمجھے، باجی بگو تو کار مار مکا۔ مریم اماں، تو جوڑ وش ئے؟ منی چمے آپریشن کدی کنے؟ ہمے ماہ توکا، اماں مریم، ہمے ماہ توکا تی چمے آپریشن بی۔ تی چم صحیح باں، تو ابھی لیب کنے، صاحب ءِ گونا، کائنات ءِ گونا، رخسار ءِ گونا، تی چم صحیح باں، تی ماما ہستے نا، تی آپریشن بی، پریشان ہوتا مکا، ہمے ماہ توکا تی چم صحیح باں۔ ابا رفیق، ترا پورا لوگ ءِ غم گونے۔ اماں، شمارا شاباش ہے منی واسطہ۔ اے منی وتی لوگ ہے، دگرانی وا لوگ نے۔ اماں، ابا کجے؟ تئی پت انی محمودا لوٹانت، گوشتے کارے ہستے۔ چے؟ اماں، من ترا نہ سمجھتا۔ ابے اوکا تو کار مار مکا، تو لوگا نند، تو ابا روان تو کارے واسطہ۔ شما چیا اشتا کارے واسطہ ڈنا؟ من منع کو بلے نہ سمجھگے، تو گوشی من کار کناں۔ کدی شتا؟ انی شو محمود ءِ لوگا۔ ابا! کجا روگا تو؟ کجا روگا تو؟ ابا، منا محمود ءَ گو، شی نیول گیٹ ءَ چوکیداری کارے ہستیں۔ من گو رواں باریں ہمودا کار ءِ واسطہ۔ ابا، ما انگا زندگاں، من نہ مرتگاں۔ صد رندا من ترا گوشتا تو لوگا نند، ما کار کناں۔ ترا چے ضرورت ہے کار کنگے؟ ما انگا سلامتاں۔ ابا، تئی بدلا ما بہ مراتاں منی چک۔ چوشیں ہبر مکا۔ تو یکی جت چی کنے؟ منا سنبھالے، وتی پیریں ماتا سنبھالے، وتی گوارا سنبھالے۔ مریم چمانی واسطہ 2 لکھ لوٹی، تو شا کجا چی کارے؟ مئے واسطہ تو وتی خواہش کشتگا۔ ہرچ کلداری ترا رسی تو مئے لاپے دیئے، وتی واسطہ نہ تو جوڑی گد زیرے۔ نہ وتا سنبھالے، وتی حالا تو بچار۔ بچو منا بل، ما رواں کار کناں، منا بل، من دستا تی کرا بستگا بچو۔ ابا شما بھی تو منا کسانی سنبھالتا۔ جب تک منا ساہ مانے، من شمارا سنبھالاں۔ تو برے لوگا۔ منا بل، ما رواں کاری کناں، تئی کوپگ سبک بی بچو۔ تو اگاں کار کنے، زمین پش بی بی، من توکا برواں۔ من جواناں، اٹا کٹیاں، منی پت برو کار کا، مستی تو باز کار کو۔ تو منا رودینت، اے لائق کو، نی تو کار مکا، نی تو نند ور۔ ابا، ما ترا باز تکلیف داتا۔ ما پت جاگہ لیا، چک خواہش درو کشتگا، تو تو عذاب کتا مئے واسطہ ابا۔ ابا چو مگو۔ منا معاف کتا ابا۔ تو برے لوگا، ما انگا زندگاں۔ ابا، منا بل برے۔ تو برے لوگا۔ اماں، ابا باجی ءَ کار کو، ما وتا کشاں، منی لاش ءَ شما گندتا۔ من چو، چوشیں ہبر مکا، چوشیں ہبر کنے مئے دل ترکی۔ من نرواں کارا، من نرواں، بلے چوشیں ہبر مکا۔ نہ من چو، چو مگو ابا، چو مگو۔ من زندگاں، شمارا کارے ضرورت نے، شمارا کارے ضرورت نے۔ برو اللہ ءِ میارے بچو۔ السلام علیکم کاکا۔ وعلیکم السلام ابا مجید۔ تو قربان مرچی کارا نشتگے من چو؟ مرچی کاکا کئے رو کارا، مرچی سجے ملک بندے، ہڑتالے، چاروں نیمگا آس روکے، گولی الکائی، مردم کشگ کائی، کئے رو کارا؟ گڑا منی رفیق جان و شتا کارا وا۔ اے؟ ہاں۔ کاکا اللہ وت رحم بکا، مرچی و سجے نیمگ بندا، ہر نیمگا آس روکے، ہر نیمگا گولی الگے، ایا مردم کشگ کائی، چشے کوئی جاگہ نے جو مردم سیف بی بی۔ اللہ وت رحم بکا۔ وے چے بیت رفیق ءِ پت؟ چے بیتا؟ گوشی ہڑتال جنگ۔ تیر جنگائی بارے رفیق چے بیت؟ وے چے؟ جنی تیر جنگا۔ ہچ نہ بی منی چکا، ہچ نہ بی منی رفیق جانا۔ ابا تو مگریو ابا، اللہ بادشاہ منی براتا ہچ نہ بی ابا، تو پریشان مکا۔ یا اللہ، اللہ تو وت رحم بکا مالک، میں یکی چوکی لال ورتگا۔ اللہ چے بکا۔ ابا تو مگرے ابا، پریشان مبے ابا، اللہ بادشاہ، ہچ نہ بی، ہچ نہ بی ابا۔ ہچ نہ بی منی چکا۔ رفیق جان! رفیق پاپے! باید وت تئی کوپگا بہ بیتینا رفیق۔ یا اللہ، منی چک تو بمرتے منی کوپگا۔ کے منی سہارا بی، منی مالک نی کے مارا جست کا؟ ابھی پادا۔ ابھی تو بات۔ او منی ابا، او منی رپو، او منی سالو، تو پادا رپو، پادا۔ منا مرادی دلا رپو، منا مرادی دلا۔ ما تی چیز نہ دیست رپو، تو پادا۔ دلا و کے ہستی مارا رپو، تو پادا۔ لوگ وش نہیں، تئی بغیر وش نہیں رپو۔ رپو تو پادا۔ لالا تو مارا چیا یل داتے شتے؟ یکے تو مارا سنبھالے تا دیگه کئے مارا نہیں سنبھالی؟ سجے لوگے ذمہ دار تو بیتگے، کئی آسرے تو مارا یل دا اللہ۔ ماما، ماما، پادا، منی چمے آپریشن ءَ کئے کنتی؟ تو گوشتا تئی چمے آپریشن ءَ نہ کنا۔ من چو تئی ماما نی پاد لے۔ رفیق ابا، بچو، بچو، نی ورا کے سنبھالی، بچو، پادا۔ پادا۔ یا اللہ، پادی گا مالے۔ رفیق پادا۔